Arts council of Pakistan Karachi ۾ national trade union federation, NTUF، جي اهتمام هيٺ نامياري دانشور، اديب، صحافي ۽ ترقي پسند مفڪر سيد سبط حسن جي يوم پيدائش جي مناسبت سان هڪ پروقار تقريب منعقد ڪئي وئي، جنهن ۾ اديبن، دانشورن، ٽريڊ يونين اڳواڻن، شاگردن ۽ صحافين، سياسي سماجي اڳواڻن، ڪارڪنن وڏي انگ ۾ شرڪت ڪئي. تقريب جي صدارت سينيئر ٽريڊ يونين اڳواڻ منظور رضوي ڪئي، جڏهن ته doctor Jafar Khattak, Asghar Dashti, Riaz Dayo, trade union اڳواڻ زهرا خان ۽ ٻين خطاب ڪندي سيد سبط حسن جي علمي، ادبي ۽ فڪري خدمتن تي تفصيلي روشني وڌي. مقررين چيو ته سيد سبط حسن پنهنجي لکڻين، ڪتابن ۽ ترقي پسند فڪر ذريعي پاڪستان ۾ شعور، جمهوريت، سماجي انصاف ۽ انساني حقن جي واڌاري لاء تاريخي ڪردار ادا ڪيو. هنن چيو ته سبط حسن جي فڪر اڄ به سماج لاء اوتري اهميت رکي ٿي، جيتري سندس دور ۾ هئي. هنن وڌيڪ چيو ته اڄ جي نوجوان کي سيد سبط حسن جي مفڪر فڪر، مطالعي ۽ لکڻين مان رهنمائي حاصل ڪرڻ گهرجي، ڇاڪاڻ ته سندس پيغام نوجوان نسل کي تنقيدي سوچ، برداشت، جمهوريت، برابري ۽ سماجي ذميوارين جو شعور ڏئي ٿو. حسن ني جتنا بهي لکها هي يهان پي مطلب اس خطي ڪي بڙي نامون مين سي يي نام هي. مطلب آپ ديکھ لين ڪه اس طرح ڪي تخليقات جو هي وو اس طرح سي نهين هو پا رهي هي ان ڪا بيسڪ جو چيز هي جو بنيادي چيز هي جو همين سمجها هم ني سمجها ان ڪي ڪتابون سي انهون ني جو ڪجھ لکها هي ڪه جب تڪ جو سوسائٽي ڪو اگر تبديل ڪرنا هي همين تو جب تڪ آپ شعوري طور پي چيزون ڪو تبديل ڪرنا نهين چاهين گي شعوري چيز شعوري طور پي چيزون ڪو سمجھنا نهين چاهين گي تبديلي نهين آئي گي. آپ سوال نهين ڪرين گي سوسائٽي ڪي اندر آپ ناانصافي ڪي خلاف کڙي نهين هون گي تو سوسائٽي جو هي وو مزيد جو هي زوال پذير هوگي تو اس ليي بهت ضروري هي جو نوجوان هي جو خواتين هي جو سوسائٽي مين جو بهي انسان هي مزيد جو هي زوال پذير هوگي تو اس ليي بهت ضروري هي جو نوجوان هي جو خواتين هي جو سوسائٽي مين جو بهي انسان هي ان سب ڪو جو هي جو اپني پر زيادتي جو هو رهي هي يا جو اس سوسائٽي ڪي اندر جو ناانصافي هي. غربت ڦهل رهي هي، ايجوڪيشن نهين هي يهان پي، ويج نهين مل رهي هي، اس طرح ڪي بهت ساري اور بهي ساري چيزين هين ڪي اس ڪي خلاف متحد هو ڪر جدوجهد ڪرين گي تب جا ڪي چيزون ڪو جو هي وو هم پا سڪين گي يا جو آئين مين يا قوانين مين لکي گئي هين اس تڪ هم جو هي وو پهنچ پائين گي. جيڪو پروگرام هو ننڍي کنڊ جي هڪڙي عظيم دانشور مارڪسي دانشور سبطي حسن صاحب جي باري ۾. سبطي حسن اهي ته صحافي هو پر گڏوگڏ ڪميونسٽ پارٽي آف انڊيا جو ميمبر به هو ۽ ساڳئي وقت ريسرچر به هو. هن تمام سٺا ڪتاب لکيا ۽ ڪتاب ۾ روشن خيالي کي پرموٽ ڪيائين. اڄوڪي دور جي لاء سبطي حسن ڪيترو ضروري آهي اگر نوجوان کي پڙهڻ لاء؟ اڄوڪي دور لاء سبطي حسن کي پڙهڻ انهي ڪري ضروري آهي ته انساني حقوقن جي ڀڃڪڙي نه ٿئي. ملڪ ۾ جمهوريت هجي ۽ ملڪ ۾ روشن خيالي هجي. هي جيڪي مذهبي انتها پسندي آهي سڀ ڪجهه آهي سبطي صاحب. ها نه تمام بهترين پروگرام ٿيو ۽ يوم پيدائش تي ٿيو آهي سبطي حسن صاحب جي تي ۽ اهي تقريبون جيڪي آهن شعور کي اجاگر ڪن ٿيون ۽ هينئر جيڪو ڏسو نه ٻه ٽهيون آهن باقي بچيون اسٽيڊي ڪلچر ته اسان مان ختم ٿي ويو آهي. ۽ هڪڙي اسان واري ٽهي آهي ٻي جيڪا جن هينئر ڳالهايو اها ٽهي آهي ته اسان کي افسوس اهو ته اسٽيڊي ڪلچر اسان جو ختم ٿي ويو آهي جيڪو شعور جيڪو هڪڙو پروان چڙهندو هو اهو سلسلو بند ٿي ويو آهي ته دوستن کي جڏهن پروگرام ڪرايو آهي انهن لائيڪ مائنڊيڊ جيڪي دوست آهن انهن کي هڪڙو عرض اهو آهي ته اهي اهڙي قسم جا پروگرام مختلف موضوعن تي ڪرائيندا رهن ته جيئن شعور جي آبياري ٿيندي رهي. سائين سبط حسن هر دور لاء ضروري آهي ۽ هر دور سبط حسن جو دور آهي ۽ هر دور ۾ سبط حسن جي ضرورت آهي. سندس لکڻيون، سندس تحريرون، سندس جيڪو نظريو آهي اهو هر دور جو نظريو آهي. اسان سڀني کي اهڙي ئي نظريي جو پابند رهڻ گهرجي تڏهن ئي جيڪو اسان جو ملڪ ترقي ڪندو. ۽ جيڪو آهي اسان جي ايندڙ نسل ۾ شعور جي آبياري ٿيندي ۽ بقا ۽ باهمي جو جيڪو آهي اهو بهترين جيڪو آهي هڪڙو سبط احسن جو نظريو آهي.